ہاں مرشد، ڄلوں۔ کتھاں ویندے پئے وے؟ کپڑے گھنݨ بازار بھرا، عید دے، ڄلدے ہیں۔ نہ یار، کل میݙی رن ڳئی ہے، میݙے واسطے چھی سوٹ گھدی ودی ہے۔ نہ وے، نہ وے۔ لوک یار نہیں چنڳیاں ہیں۔ اچھا ڄلوں، ساکوں پتہ نہیں لڳدا کپڑے دا، چلو چیک میک کروا رہے ہیں کپڑا۔ میں تھکا ودا یار، میں نہیں ڄلدا یار۔ اوئے آ یار، تیرے کوئی بندے کن سے مرواوݨے آ۔ چنڳے سوٹ گھن کے تیرے نال۔ بھائی جان، کوئی عید دا سوٹ ݙکھاؤ، مہنگا توں مہنگا سوٹ ݙکھاؤ ساکوں۔ جی جی، ضرور، ہݨ ݙکھا رہے ہیں بھائی کوں۔ اے جی ہک کوالٹی توں وی آئی پی کوالٹی ہے۔ ہک اے چیز ݙیکھو بھیا۔ اے ݙیکھو۔ کاٹن ݙیکھو، کاٹن۔ کاٹن تو کلو جیڑھی سکھائی نا، او کاٹن اچ ہے۔ یار، کاٹن اچ گھندے ہیں۔ اے کپڑا زیادہ صحیح لڳدا پیا۔ کپڑا اچھا ہے نا؟ اے کپڑا مہنگا ترین ہے۔ ہاں، کپڑا اچھا ہے ویسے۔ بھائی جان۔ تیݙا ہووے؟ نہ، میں نہیں گھندا۔ اے بھائی جان، ایندا کیا ریٹ ہے؟ اے سر، کتنے سوٹ گھندے سو؟ ݙو گھندوں بھائی جان۔ ݙو سوٹ گھنسو؟ اے تہاکوں لڳسن 10,000 روپے دے، تہاݙے واسطے فائنل 10,000 روپے دے۔ بھائی جان، سوٹ تے ساکوں ایہو پسند ہے، کوئی رعایت کرو چا۔ ہاں بھائی جان، رعایت کرو چا یار، غریب بندے ہیں، چلو۔ ہکی جاہ تے ݙو سوٹ گھندے پئے ہیں، رعایت تاں ہݨ بݨدی ہے نا۔ تہاݙے کول گھن وینے ہیں، باہروں تہاݙے کول ولا وی آؤں اساں۔ بھائی جان، تہاکوں جے رعایت کرنی کاݙی تے عید دا سیزن ہے پیا، تساں پہلے ہی ساݙے کولوں گھن وینے سوٹ، تہاݙے واسطے فائنل ریٹ ہے پیا۔ تیرے کول پیسے کتنے ہن؟ میرے کول سر 1000 روپیہ۔ میکوں ݙے۔ میرے کے 1000 ہے۔ ہاں، ہاں۔ کم چل ویسی۔ اچھا، ایݙے نے ٻئے عید دے بعد ݙیسوں۔ ہاں، کیا لڳدے؟ بھائی جان، اے 2000 رکھ گھنو، ٻئے عید دے بعد ݙیسوں تہاکوں۔ بھلا کر گھنسوں۔ یار، 2000 تاں کم ہے ٻہوں سارا۔ چلو، 500 تاں ٻیا ݙے ݙیو، 7500 تہاݙا بقایا عید دے بعد تساں ݙے ݙیوے۔ یار، 2000 ہے ساݙے کے، ہک 500 ݙیویں ہا۔ میݙے کولوں کائنی میرا بھرا۔ اے یار، ݙے چا، ݙے چا، کوئی مسئلہ کائنی، میں تیکوں شام کوں ولا ݙیساں۔ یار، میݙے کولوں 1 روپیہ ہی کائنی، میں تیکوں 500 کݙوں ݙیواں؟ چیک تے کر ہوسن یار، 500 دی ڳالھ ہے، ولا تے ولا ݙیسوں۔ یار، صرف 100 روپیہ ودے یار، او ݙینا میں۔ مہربانی، ݙکھا چھݙ، جیب ݙکھا۔ 7500 دی او پت کھاندا پئے، 500 دی توں کھا چا، کڈھ ولا، کڈھ، ݙے۔ یار، کائنی، 100 روپیہ۔ اچھا، ݙے تے سہی، ݙے۔ 100 روپیہ ہے، میں تہاکوں او ݙینا پیا۔ اچھا، ݙے۔ 100 روپیہ ہے، میں ݙینا۔ اے 100 ہے۔ بس۔ یار، اصل وچ او میں اپݨی رن دے کٹھے یار بازار آوݨا ہوں، اچھا، ولا کر کرنی ہے یار۔ ولا کر گھنسوں، خیر۔ کوئی مسئلہ کائنی۔ اے گھنو بھائی جان، تہاݙا حساب کتاب چکتا تھی ڳیا بس۔ مہربانی۔ آ گدا، اے 1000 روپیہ تیرے کپڑے دی سلائی۔ مہربانی سائیں، مہربانی۔ اے 1000 میرے کپڑے دی سلائی۔ ٹھیک، ٹھیک ہے۔ زبردست۔ مہربانی۔ برباد تھیوو، رات کوں اگر رن میکوں کٹیو، میں تہاݙیاں ڄنگھاں نہ بھنیساں۔ اچھا لے۔ رن تیں کوں کٹݨا، ساݙا کیڑھا قصور ہے؟ توں میں بھرا رن مرید ہے، روزانہ کھلے کھاندا ہے، اڄ کوئی نویں ڳالھ ہے۔ نویں ڳالھ ہے۔ جیڑھے کل کٹی پئی، انہیں تو کہیں چھڑوایا۔ پیک کر ݙیو، ٹائم ضائع نہ کرو، دماغ پھردا پیا میرا۔ ڈھول نہ مار۔ ہاں۔ یار پیک کر ݙے، اللہ دا بندہ پیک کر۔ اے گھنو پئے۔